السلام عليكم شباب بنات، اهلا وسهلا بكم بقناة ابو عراق. صار لي يومين ما منزل فيديو او 3 ايام بسبب الانفلونزا، بس ان شاء الله تحسنت شوية. ثانيا حبيت اسوي مسابقة، هي المسابقة كالاتي: اي واحد فيكم يجيب لي 10 مشتركين متفاعلين وليس حسابات مزيفة، راح خلي يكتب لي تم بالتعاليق ويكتب لي اسم الصفحة مال فيسبوك مالته، راح ادخل له خاص اني بصفحتي مال بابجي موبايل وارسل لك كارت ابو $10 مال ال season، شحن season الجاي. بس اهم شي تكون حسابات مو مزيفة، يعني اشخاص متفاعلين. ان شاء الله يعجبكم هذا الفيديو، فيديو حلو وصار بجلد حلو. اتمنى لا تقصرون وياي باللايكات ونشروا القناة مالتي ويا كل أصدقائكم. ومثل ما قلت لكم أي واحد يجيب لي 10 مشتركين متفاعلين ياخذ مني كارت شحن season. تحياتي للجميع، مشاهدة ممتعة. وراك وراك. اي اثنين قاعدين هنا، اثنين قاعدين بصفي. كفو الذيب، كفو الديابة، الوحوش. تعال ابو عراق، عيني باندا. هاي هنا فنشهم دول، هناك فنشهم، فنش دول هنا. ما اجاني kill ليش؟ انا كنا وقت واحد. لا مستحيل، لا مستحيل. ابو جاسم، ابو جاسم، ابو جاسم، لا مستحيل. قدامي. ايوه هذولاك هناك. Enemies ahead. تعال ولا تعال. هاك. هاك قطيه. لا نوقت نوقت نوقت. بقى بس واحد. انطيته head بدل الثاني، هذا ال knock. بدون خوذ عندي. هاي كلهم finish. هاي صعبة شوي. هذول team احكي سحاب. شو الموضوع؟ اوه 20 هذول محمد اكم فور هنا 24. يوسف هذا وينه؟ لاعب لاعب. وين enemy؟ Watch out. بلعته طلقة؟ طلقة واحدة ويبلع. هاي مات. لا. هي ما كانت على الحاويات الخط. من يمن ما طالع للحاويات الخط. صار عندي لاج والله. يا الله. سيارة، Watch سيارة، out. سيارة. انا تعالوا اضربوا حمشوهم يلا. وين؟ اخر شيء؟ كم؟ كل؟ لا نفسها. لا قصدي قتلته انا. وين كان؟ بس واحد ما اعتقد اكو ناس. منو جايز بس واحد إيه. اصلا وحتى خطيت كان يلوت وهاي ما طول عنده كل شي loot يعني. حرام والله ضيعناه. والله راح لهم. يا اخي القح هذا بحطني بس والله. نعم يا ماتي عندي مشهور. احتمال تلقاه خاب بالانفاق. لا وين الانفاق؟ الاتراك تلقاهم يم الانفاق دائما. انفاق او سجن. واكثر مرة تسجن. سيف صار عندك lag؟ لا. هذا drop وسيارة Watch يمين. out. هذاك ال drop سيارة يمه. لا ما ايه سيارة. يلا عيني. السيارة مالتنا كامل. لا بس اثنين. اثنين بس. هذا ال damage مال السيارة بس اثنين؟ لا مو اثنين. صلى على محمد. ثلاثة صح. ابو وراك ثلاثة. اي ثلاثة. كانوا وقفوا هون ورا Watch البيت. out! ورا البيت هذا. Watch out! بقول لك البيت. لا والله. محمد ارجع لا تتعب نفسك والله. يلا تعال يلا. هاي السيارة. Marked a vehicle. بالضبط. ابو راك اخذ يمين ابو راك صاير واقف قدامهم. okay عندهم. هذا واحد knock. لك عاش. قبل تجيب سيارة هذا قريب عليك. بالبيت فوقاك وقعني يا لا. جاي. بقى هناك. Enemies ahead! الله قوم قوم. راح ارجع الشيطان. وانا كفو. دير بالك ترى انتم بس راح ارمي nade. يلا ولا يلا. الله يخرب بيتك. الله ايش بالحارق. بشرفك اريد الام، اريد الام بشرفك. زين فدوى الله الام. وين الام؟ وين الام؟ وين الام؟ هلا هلا والله. بي كي سي. ام بي كي سي لك. روح ابو عراق، روح روح والهوا بظهرك. اعطيني القبضه. صحيح وين القبضه؟ دبيتهم كلهم دبيتهم بينهم. ايوه الرجم يم السجن الانفاق. يلا. باقي بس أربعة. على بيكم بس عم الزرع يروح لهم. سيارة ورانا محمد. روح عليهم. هو بقى بس squad واحد. شايف لا كلش عندي قوت. والله هاي جوا. يلا روح كمل. جوا محمد. عدل. هذا جوا ولا هنا؟ Watch out! نعم. محمد روح لمن ذي الجهة. محمد طب له من هناك، حطب له من هناك، طب له من هناك، حطب له من هناك. ثاني. يلا انا طبيت من هون. جبت السيارة منه. وين بالنفق وين؟ هاك واحد هناك قدامي. Enemies ahead! يعني شوف الطلقة راحت على ال tire، ما راحت عليها. طقت لل tire. محمد راح اروح على Enemies هذا اني. ahead! ليش احس هذا راح يقتلني؟ لك انت تدير بالك. ورا خليني اجي وياك ثواني. ها هذا لا ما يقتل. انا جوا. ها كاكا. بقى واحد بالنفق جوا. لقينا النفق وما لقينا. لا عاش. لا شوف وين ما تدري. جبتك. لا حيوان. وربي كنت انا طايح شلون طاح السطح. كل على طول. كل على طول. با خطر. با ابعد راح اطق ال tire مالتك. ابعد بالاوم اطقه. ابعد زين ما تقدر ابعد. يلا. ابعد روح. يلا. تقعوش. يلا الثاني. يلا okay يلا ابعد. وخر عني النغر، وخر عني واقف قبالي. ما هذا واقف قبالي. وينه؟ Marked a location. Watch out! انا خطر. ردك عليه.